بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراوو، میں تہاݙا بھرا ڈاکٹر عابد حسین قریشی، وسیب دی آواز ہے۔ میں تساں تمام بھراویں کوں خوش آمدید آہداں تے نال تمام دوستاں دا شکریہ ادا کرینداں اور اپیل وی رہ ویسی جو یوٹیوب دے اتے میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، جنہیں دوستاں اڄاں نہیں کیتا، تاکہ آوݨ والی ساری تمام ویڈیوز تساں تک آسانی نال پہنچدی رہوے۔ بھراوو، اڄ کسان دی حالت ݙیکھ کریں ٻہوں ݙکھ تھیندا پئے، ٻہوں ݙکھ تھیندا پئے۔ کسان کتنا ذلیل تھیا ودے کھاد واسطے۔ اور اے کسان نہ ہووے، اے کھیتی باڑی نہ ہووے تے اساݙا ملک ہی نہیں چل سڳدا۔ کاشتکاری دے اتے اڄ کسان کھاد دے حصول واسطے کتنا پریشان تھیا کھڑے۔ اور ڈیزل پٹرول دے اتے جیڑھے ریٹ چڑھ ڳئے، جتنا مہنگائی تھی ڳئی ہے، حکومت پتہ نہیں کیڑھے خیال اچ ہے، ہوش دے ناخن نہیں گھندی پئی، نہ مہنگائی تے کنٹرول تھیندا پئے۔ انہیں کنے ہر مافیا کنے حکومت بے بس تھئی ٻیٹھی ہے، چاہے او چینی مافیا ہا، چاہے او جیڑھا نا اپݨا پٹرول مافیا ہے، چاہے کجھ وی ہے، انہیں سارے دے اتے جیڑھا نا ایہو تھیندا پئے۔ تے انہیں کوں ایکشن گھنݨا چاہیدا ہے حکومت کوں۔ اڄ کسان دی صورتحال ݙیکھ کریں دل جیڑھا نا خون دے آنسو روندا پئے۔ جیڑھا کسان ݙینہہ رات جاڳ کریں اساݙے واسطے محنت کریندا پئے، کھیتی باڑی کریندا پئے، فصلات تیار کریندا پئے، اناج اڳیندا پئے، گندم اڳیندا پئے، اساں ہوندے نال کیا کریندے پئے؟ ہوندی جیڑھی لاڳت ہے، اساں اونکوں کنٹرول کرݨ دے بجائے اساں جیڑھا نا اوندی لاڳت دا خرچہ ودھائی ویندے ہیں۔ اڄ کھاد دی اے پوزیشن ہے، یوریا جیڑھا نا جناب 1700 والی ٻوری 2300 کنے 2400 تے وکدی پئی ہے۔ اور ڈی اے پی دا تاں پچھو کجھ نہ جناب، 9000، 10000 تک ڳئی کھڑی ہے اور ملدی وی نہیں۔ اور جتھاں چلدی پئی ہے، شناختی کارڈ دے اتے ہک ٻوری ݙیندن، سارا ݙینہہ لائن لڳݨا پوندے، کسان شودا شدید پریشان ہے۔ ہݨ صورتحال اے ہے سئیں، چوٹی زرین، نواں شہر، باموری موڑ، پل 13، گرد و نواح، باقی جاہ دے اتے وی، ہر جاہ دے اتے جیڑھا نا جیڑھے تاجر حضرات ہن، کھاد مافیا دے جیڑھے ڈیلر ہن، انہیں کیا کم کیتا ہویا؟ انہیں اپݨی جیڑھی شاپ ہے، جیڑھا مرکز ہے، اتھوں دے بجائے کھاد کوں انہیں نال کتھیں نزدیکی گودام خفیہ بݨائی پئن، اتھائیں رکھی پئن، ویندن تازے گاہک اتھاؤں کنے جیڑھا نا انہیں کوں ٻوریاں کھاد دیاں ݙیندن بلیک دے اتے، 2300، 2400 روپے دے اتے جیڑھا یوریا کھاد چلدی پئی ہے۔ اور تحصیل کوٹ چھٹہ دے وچ ہے، چوٹی زرین دے وچ ہے، اساں اسسٹنٹ کمشنر صاحب تے کمشنر صاحب تمام انتظامیہ کنے اپیل کریندے ہیں، اڄ کارروائی نہیں کریندے کھاد مافیا دے خلاف تے کݙاں کریسو؟ جیڑھے ویلے کسان دی ضرورت مک ویسی بعد کریسو۔ مہربانی کرو، حکومت کنے اپیل کریندے پئے ہیں کہ کسانیں دے بارے سوچو، کسانیں دے بارے سوچو، انہیں کوں کھاد مہیا کرو، کھاد ملسی تے کسان سوکھا تھیسی۔ اڄ او 500 روپے فی ٻوری جیڑھا نا بلیک تے چیندا کھڑے تے روندا رڑدا ہی ودے شودا، جے کہ جتھاں چلدی پئی اتھاں لائن ہی لڳے کھڑے ہن، ہک ٻوری ملدی ہے ولا شودے منہ ایہو کر تے خراب کر تے آئے ودے ہوندن۔ مہربانی کرو، حکومت کنے اساں اپیل کریندے ہیں تے جیڑھا نا کھاد مافیا دے خلاف کارروائی کیتی ونڄے اور بھرپور کارروائی کیتی ونڄے۔ چوٹی زرین دے وچ ہیں ٹائم we ہر جیڑھا نا تاجر دے گودام بݨائی ٻیٹھن، علیحدہ کھاداں لکائی ٻیٹھن۔ مہربانی کر تے انہیں دے خلاف فی الفور ایکشن گھدا ونڄے اور انہیں دی کھاد کوں جیڑھا قبضے گھدا ونڄے۔ انشاءاللہ تمام دوستیں نال ولا مزید رابطہ رہ ویسی۔ اللہ تعالیٰ تہاݙا اور ساݙا سارے دوستاں دا حامی و ناصر ہووے۔ والسلام، پاکستان زندہ باد۔